جیو۔ خیر، خیر، خیر۔ فٹ فاٹ ہو؟ خیر ہے سی، ٹھیک ہو، خوش ہو، فٹ ہو؟ سفر کیویں گزری؟ سفر الحمدللہ بالکل زبردست ٹاپ the گزر ڳیا۔ اے تاں ساݙا معزز مہمان میلسی کنے آیا، ایندے کنے حال ویلا کرݨ سے۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ اڄ ویندے پئے سے پہاڑی شادی ہے پہاڑ دے وچ تے، تہاکوں شادی دا ماحول جو ݙکھیندے سے، بہترین شادی ہے اور بلوچکی شادی ہے۔ اے موسم اور اے ماحول ندی نئیں وی تساں ݙیہدے پیو، تہاکوں شادی وی جو ݙکھیندے سے، گلوکار وی ہن، بلوچی جھمر وی ہے، نظام وی ہے، جیڑھا جیڑھا کجھ ہے تہاکوں جو ݙکھیندے سے شادی دے اتے۔ جی ناظرین، ٻہوں ہی مشکلات دا رستہ ہے، تاں اے ندی نئیں دا پٹا ݙیہدے پئے سو، ایکوں مٹھاوݨ نئیں آکھیا ویندے۔ اے او نئیں وے جیڑھی بلوچستان فورٹ منٹو والے پاسے ونڄو تاں اڳوں ویندے وے کہ تہاکوں ݙکھیا کھڑا ہوندے کہ مٹھاوݨ پل، اے اوہا مٹھاوݨ پل ہے، سارے گھر کنے گزردی ہے۔ تاں اے سارے لوکیں دی جیڑھی آبادی ہے، ایں نئیں دی اے ٻی کندھی ہے۔ تے جیڑھے شہر ہن، اے ٻی کندھی ہن، آبادی چوٹی زرین تھی ڳیا، چوٹی بالا تھی ڳیا، ٻیا۔ اے ݙیہدے پئے سو ہنے ݙوہائیں پاسوں اساں لتاں ٹیک ٹیک کے ایویں سارا سفر طے کریندے سے۔ تقریباً اے چوٹی بالا توں گھن کے چوٹی بالا سخی سرور تک 18 کلومیٹر ہے، ساری ندی ندی ہے۔ ایندے نال آمد و رفت تے روزگار۔ فائنلی ایویں کجھ رستہ سفر کرݨ دے باوجود میر اختر خان تالپور تے میر تسلیم خان تالپور کوں کٹھے رلیندے ہوئے، شادی دا بہانہ بݨیندے ہوئے، ہݨ ایویں ݙیہدے پئے سو ڄالیں، ایݙو درخت، ایݙو ایٻا ماحول، پھیدا پھودی سارا ہے پیا۔ اساں ہݨ آکھے اتھائیں ملی ہے، سنگت مل ڳئی ہے، انہیں کوں اتھائیں ویڈیو دے وچ شامل کروں۔ شادی والے ہن جیڑھے، انہیں کوں شادی والی جاہ تے ڄل کریسوں۔ اڄݨ سفر رہندا پئے چنڳا بھلا، گندا پتھر، پہاڑ، نئیں، ڄال، ٻوٹا، سارا کجھ ہے پیا۔ اور انشاءاللہ ماحول تہاکوں چنڳا لڳسی۔ السلام علیکم گھوٹ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ خوش ہو؟ مبارکباد۔ بالکل فٹ فاٹ ہو؟ خیر ہے سی، ٹھیک ہو؟ خوش ہو؟ فٹ ہو؟ سفر کیویں گزری؟ سفر الحمدللہ بالکل زبردست ٹاپ the گزر ڳیا۔ اے تاں ساݙا معزز مہمان میلسی کنے آیا، ایندے کنے حال ویلا کرݨ سے۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ خیر الحمدللہ۔ کتے آئے ہو؟ موٹر سائیکل تے اپݨی سواری کے؟ اپݨی سواری ہے۔ Motor cycle? کتنی سفر ٹائم لڳے میلسی کنے اتنے دا؟ تقریباً زیادہ کائنی، 2، 2.5 گھنٹے۔ یار، 2، 2.5 گھنٹے تے چوک قریشی چھڑا لا ݙیندے سہی۔ تہاݙا کم ہے بھئی، اساں دا آندوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، ٻئے دوست وی ہن تہاکوں او وی ݙکھیندے سے۔ اے گھوٹ صاحب ٻیٹھن، مبارکباد تھی ڳئی۔ اللہ تعالیٰ ایکوں سلامت رکھے، ایندی جوڑی کوں، ایندے نال اللہ تعالیٰ ایکوں خوشیاں ݙیوے۔ تے سلطان خان نیاز ماندو با تابعدار ٹھیک ہی۔ جی۔